مشہور بوتگ کہ ما حمزہ عرب ءِ نماسگ ایں، بلے انگا ہم ما چہ عرباں اے لبزانکی کسے ہنر و ریپ کسے نہ چتگ۔ احمد بن فضلان، اوکے، او ناصر خسرو ءَ بگر تا ابن جابر و نامداریں ابن بطوطہ، اے درساں سیل کنان و بیا و یا تری اردو ءَ بیا، اردو ءَ کہ کائیں یوسف خان گمبل پوش، آئی ءِ سفرنامہ کہ عجائب فرنگ ءِ نام ءَ انت، یا اردو ءِ اولی سفرنامہ لیکگ بی ہم چہ بلوچ ءَ ساری انت، بلے آئی ءِ زبان کہ استیں بلوچ ءَ چہ باز کوہن و باز رندیگ انت۔ نوں ما کائیں وتی حالت و جنجالاں کہ مئے کرا سفرنامہ کہ سر بوتگ، بلوچ ءِ وتی قصہ بوتگ انت۔ بلوچ ءَ کہ ہردیں سفرے ءَ چہ جاگے ءَ چہ کہ وتی سفر برتگ و اتکا وتی میتگ ءَ سر بوتگ، گڑا اولی شپ ءِ دیوان کہ استیں آئی لوگ مردمانی نہ بوتگ۔ اولی شپ ءِ دیوان آئی ہمساہگ و ہمگنگل و ہمراہانی بوتگ۔ آہاں سفری احوال گپتگ انت۔ بلے اے روچ مروچی کہ استیں نبشتہی دروشم ءَ مارا اتکگ و سر نہ بوتگ۔ بید ءِ چندیں سال ساری کہ ما وہدے کہ ما وتی ہمے سفری احوالاں چاریں کہ مارا آگہیں چمانی واب 996 ءَ منیر احمد بادینی صاحب ءِ یا ناکو عصا صاحب ءِ وہدے کہ ما سر گپتیں 2010 ءَ یا ہپت تلار ڈاکٹر فضل خالق و غنی پرواز صاحب ءِ وابانی دوار یا مریم سلیمان بی بی ءِ بیا نوکیں راہے شوہاز کنیں کہ 2016 ءَ دگہ لہتیں کتاب کہ چاپ ءُ شنگ بوتگ۔ مارا، ما سما گندگ ءَ کہ ما سما کپی کہ بلوچی لبزانک ءِ نبشتہی دروشم ءَ سفرنامہ کہ استیں سک دیراں پد کہ اتکگ ءُ مارا سر بوتگ انت۔ سفرنامگاں زند ءِ احوالانی ہمراہی ءَ راجدپتری گواہی گون بوتگ و انگہ گون انت۔ نوکیں پدریچ و استیں واہگدار ہر دو سرپد و پوہ باں کہ زندمانی ءِ جاورھال چی بوتگاں و چی انت۔ وتی دمگانی احوالاں ہوار وتی کر و کش ءِ احوالاں ہم سرپدی رست کنت۔ اے سرپدی ہمراہی ءَ معلومداری ءِ امکاناتاں ودینی کہ آ دمگاں کہ سفر بوگا انت، آودا چی است و چی شوہازگ بوت کنت۔ انچو کہ ما برزا گوشگا اتاں کہ بلوچی سفرنامگ باز نیاں و ہمے وڑا سفرنامگ نویس انت۔ پمیشکا من ءُ قدیر ءِ واستہ اے گرانیں کارے نہ انت کہ شرتریں سفرنامگ نویس ءَ در بچناں۔ بلوچی زبان ءَ گوں ہمراہ ءَ منا بازیں نبشتہ کارے ءَ سفرنامگی احوالاں ماں نبشتانک ءِ دروشم ءَ چاپ ءُ شنگ کتگاں و بازینے ءَ چار ءُ پنچ ءَ چہ گیش سفرنامگی احوال چاپ ءُ شنگ کتگ۔ بلے اے کتابی دروشم ءَ دست نہ کپاں و چشیں نبشتہ کار سک کم انت کہ آ کتابی دروشم ءَ چاپ بوتگاں۔ و اے کمینانی توکا اسحاق رحیم ہواریں کہ منی ہیال ءَ درساں چہ وشتر و واناکتر و معلومدارتریں سفرنامگانی واہند انت۔ اسحاق رحیم ءِ نوشت ءِ رہبند منا باز حوالہ ءَ دوست بی و منا امیت انت کہ پہمیدگیں عقلاں ہم دوست بی۔ اسحاق ءِ نوشت ءِ شریاں ہوار مستریں شری آئی ءِ محنت انت و ہر کس کہ وتی کار ءَ محنت ءَ و گوں ایمانداری ءَ کنت آ لازم سوبین بی۔ منی دیما اسحاق جان ءَ لہتے روچ ساری منا وتی کتاب داتگ ات، کلمت حمل ءِ جنگانی، کہ ما آئی ءِ سرا چیزے بگوشاں۔ مرچی کہ اے کتاب دروشم ءَ چاپ بوتہ، اے کلمت حمل ءِ جنگانی، اے کہ استیں تہنا سفرنامگے نہ انت۔ اے حمل کلمتی ءِ راجدپتری شونداتے ہم۔ کسے کہ حمل کلمتی ءَ سفری داب ءَ وانگ و زانگ لوٹی، گڑا اے کتاب ءَ الم بوانی۔ بلوچ ءَ وتی راجی مڈی زبانی دروشم ءَ زندگ داشتہ، بلے زبانی دروشم ءَ نوں زندگ داشت کت نہ کن، پرچا کہ نوں اتکہ موبائل ءِ زمانگ و سوشل میڈیا ءِ۔ اے زمانگ ءَ مردماں وتی جند ءِ موبائل نمبر و وتی جند ءِ نام ہم شر سرا یاد نہ بی، آ اپنی موبائل ءَ چارے رندا گوشیت ئے۔ نوں مارا وتی زبانی لبزانک ءُ زبانی مڈی ءِ دارگ سکیں گرانیں و سکیں تاوان باریں کارے کپیت۔ نوکیں پدریچ کہ استیں اے سیل ءَ سگت نہ کن۔ بلے اسحاق ءِ اے کتاب ءِ وانگ ءَ پد دل پہ امیتے گرکے جنت کہ چشیں یک و دو دگہ نبشتہ کار در بئیت، بازیں دلیاتی مڈی نبشتہی دروشم ءَ دیم ءَ اتک کنت۔ ایشانی ہمراہی کہ استیں عجبے نہ انت و راجدپتر نویس ہم پائدگے زرت کننت۔ اے منی ہیال ءَ اسحاق رحیم ءِ نوشت ءِ سوبمندی انت۔ اسحاق ءِ نوشتاں بازیں نپے گون، چوشکہ میتگانی نام و آہانی پژدر ءَ نبشتہ کنت۔ پہ درور کلمت ءِ میتگے بل ہما جاہ ءَ گوشنت کہ کئور بیت و کئور ہر جاہ کہ بیت، اودا آپ بیت۔ و منی ہیال ءَ بل ءِ جند ءِ نندوکیں مردماں ہم نزانتگ کہ بل ءِ مانا چی انت۔ نوں اے کتاب ءَ کہ تو وان ئے یا چوشکہ آئی ءِ دگہ کتاب، ہمے کتاب ءِ تہا تاکبند 29 ءَ انگریزانی رپورٹ ءِ ذکر ایں کہ آ زمانگ ءَ ماہیگ کہ آیاں 500 ءَ برز یا 400 ءَ برز ماہیگ، کرے ماہیگ کہ استیں گپتہ، کرے یا گورے ما شمشتگاں۔ آ نوں کہ استیں، نوں اے ٹرالر مافیاں کہ استیں، نوں مارا چار و پنچ ماہ شریں ماہیگ ہم دست نہ کپی۔ اے یک راجدپتری شونداتے کہ مارا روچ مروچی گندگ ءَ کئیت کہ آئی ند ءَ ہوار مارا کسہ ءِ دروشم ءَ کئیت۔ اسحاق رحیم ءِ نبشتہ ءِ دگہ یک جوانی ایش انت کہ آئی ءَ راجکاری و راجمانی استیں چست و ایرانی سرا ہم نبشتہ گوں وتی سفرنامگاں ہوار کتگ۔ مثال ءِ ہبرا منی جند ءِ ساہ کہ استیں بدقسمتی ءَ بلوچ ءِ درائیں زرا کہ پاکستان ءَ ہوار آں شتگ آں، بلے من کلمت ءَ تنیگت ءَ من سر نہ کپتگ۔ بلے من اسحاق ءِ کتاب ءِ وانگ ءَ پد سرپد بوتگاں کہ آودا ہم بلوچ ءِ اے دگہ زرانی جیڑہانی ہمراہی ءَ آودا ہم کہ استیں نیوی بلوچ ءَ گیشتر بلوچ ءِ سرزمین ءِ سرا کپتہ و دلمانگ کہ کجا کجا مارا کنڈے برسی، ما آئی ءَ بپلیں ءُ وتی نام ءَ بکنیں۔ اسحاق ءِ نوشتاں دگہ نپے ہم است کہ آئی ءَ بلوچ ءِ گلزمین ءِ حد و سیمسر ہم گیشینتگ انت، چوشکہ بلوچ ءِ زر کہ ٹٹ ءَ سندھ ءَ بگیر تاں جاشک بندن ءَ انگہ ہمے ہما دیم سریک گوشاں یا سریک ءِ آتراپاں گندگ ءَ کیت۔ منی جند ءِ ساہ ءَ اسحاق ءِ جھدکارانی کارانی کاربندگ ہم باز دوست بیت، چوشکہ دیوان و مجلس، زنگ و زلارت، نوش و گاڑال، دلیر و بہادر دگہ لھتیں۔ اسحاق ءِ نوشتہ ءِ اے زیبائی ءَ اے ابرمی چیزاں یکجاہ کنان ءَ۔ دگہ جوانی اسحاق ءِ نوشتہ گندگ ءَ بیت کہ آئی ءَ بلوچ ءِ ہما سرگوستی مڈی کہ اتکا ادا سریں یا گیدی شعر و شاعری ہم وتی نبشتانکاں ہوار کتگ انت۔ شرط ہما شرطاں ہمل ءِ جیئند بستگ ات۔ وعدہ و قولے پدی مرداں اشتگ ات۔ مات بزرگیں ماں ایما توکے نشتگ ات۔ آ جنین چک ءِ جمبریں ملگور رستگ ات۔ شمبے روچ و 16 ات ماہ برقرار۔ گوشتگ ات ماتا گوں وتی ماہیں چم کمار۔ شمبے و 16 سرمشود براتانی گوار۔ شمبے پہ براتاں شر نہ انت، 16 پہ پتاں۔ شوم ہما روچ ات کہ ہمل ءَ شاگے نول کتگ۔ آئی ءِ تاکدیم 87 ءَ اے شعر تیوگ ءَ سرجم ءَ مان انت۔ نوں ما اسحاق ءِ نوشت ءِ سرا دیمترا آن باں کہ اے نہ انت کہ اسحاق ءِ نوشت من ءَ دوست انت۔ او بلکہ آئی نوشت ءِ وڑ ڈول مردم ءَ را ناعلاج کننت کہ آ ایشی ءَ را وانان بکنت و انچو وانان کہ انچو تاثیر دنت کہ مردم گوشے وت سفر ءَ گون انت گوں ہما جاگہ ءَ کہ تو نہ شتگ ئے، چوشکہ ما دومی کتاب ہم چم ءَ جتگ ءَ پیشال ءِ زیارت، من انچو سما بی کہ عید ءَ پورا ما ہم سفر کتگ، حالانکہ منی جند ءِ ساہ ءَ اے زیارت تنیگت ءَ نہ دیستگ۔ بلے گوشاں کہ شر ءَ بے عیب نہ بی۔ ما ہیر ایشی ءَ عیب نہ گوشاں۔ کہ بلوچی زبان انچو پراہ و شاہگان انت کہ لبزانی رد و بند بازیں دمگاں مٹتگاں و بازیں جاہاں انچو کارمرز بنت کہ آہاں آہانی معنی اش ہم مٹی۔ یا کہ لبز زگری پشت نہ کپی و زور آورتگینے لگی۔ ایشی ءَ اسحاق ءِ نوشت ءِ نزوری من نہ گوشاں، بلے زانتکار و زبان زانت منی رہشونی ءَ بکناں کہ لہتیں انچیں لبز اسحاق ءِ کتاباں ہوار بوت کنت کہ ہمے معنہان انت، بلے من اش دیما کاراں، چوشکہ جنگ دنت، منی ہیال ءَ بایدیں جنگ کنت بوتیں، چوشکہ ہمل گوں پرتگیاں جنگ دنت۔ بوت کن آئی ءِ دمگ ءَ جنگ دنت، بلے منی ہیال ءَ جنگ کنت بی۔ و دگہ انچیں دو سے جاگہ انت کہ ما ایشاں کہ چاریں، چوشکہ مان گپت، بوت کن آئی ءِ دمگ ءَ مان گپت، بلے مئے نیمگ ءَ اے مان گیتک بی۔ یا دگہ انچیں جاہے کہ در گپت ءِ بدل ءَ در گیتک بی۔ اے وڑ در گیجگ و اے دگہ انت لبزاں کہ آئی ہلک و دمگ ءَ بلکیں کار برزگ بنت، بلے چوشکہ منی دیما نہ گوستگ، پمیشکا من اشاں گوں شما شمئے دیما کنگا آں۔ و دگہ یک دو جاہ ءَ ما چو مارتہ کہ لبزانی پد و پیش اوں است، چوشکہ تیاری و جوڑی، ما جوڑی و تیاری اش کتگ، و ڈڈی و جوڑی، ما جوڑی و ڈڈی اش کتگ، چوشیں پد و پیش باں۔ اے بوت کنت کہ آئی ءَ اشتاپ ءَ اے کار بوتگاں یا بوت کنت آئی ءَ دمگی لبزاں یا لبزیات ءَ کار برز باں۔ اے ایشاں ما نزوری نہ گوشاں، بلے اے چونکہ کتاب ءِ وانگ ءِ دیما من دیما کپتگاں۔ و گڈسرا من گوشاں کہ من دلجماں کہ اسحاق ءَ اے راہ گپتگ و ایشی ءَ آپسرے ءَ سر کنت و پہ وتی راج ءَ کہ بزگر و لبزانکی لنگڑے، انچیں مڈی بخشاتگی کہ آئی ءِ سپرنامگ ءِ کنڈ ءَ پر کت بکنت و بایدیں بکنت، آئی ءِ گار بوؤکیں مڈیاں ہم دست بگیت و راجدپتر ءِ پہناتاں بپلگاریت، بچیت و بپوچیت و آؤکیں پدریچاں لبزانکی گوہر قیمتی یے بدنت۔ و گڈسرا من گوشاں کہ اسحاق رحیم ءِ دروشم ءَ بلوچی ءِ نوکیں درشانداب مبارک بات۔ منتواراں۔ واجہ قدیر لقمان ات وتی ہیالاں۔ اسحاق رحیم ءِ سپرنامگانی کتاب کلمت امل ءِ جنگانی، ہمیشی ءِ بارہ ءَ وتی گپاں دیما آرگ ءَ۔ واجہ قدیر لقمان ءَ وتی نبشتانک ءِ نیم ءَ منی ہیال ءَ رسگ ءَ گوں اسحاق ءِ زبان ءَ را دست جت، بزاں کہ ہمائی ءِ درشانداب و آئی ءِ لہتے گالردی جوڑشت یا سینٹنس اسٹرکچر کہ است، ہمیشانی سرا چی کتگ ءَ۔ ما ہم کمکے ہمے چیز ءِ سرا جیڑتگ ءَ راہ روا چی بیا بریں چاریں چی آں۔ اسحاق چونکہ پیسر چہ سپرنامگ نویسی ءَ گیدی و اہدی زبانانی لبزانک ءِ پولکار و شوہازکارے و مئے بلوچی زبان ماں گیدی و اہدی بزاں کلاسیکل لبزانک ءِ دور و نوبتاں وتی گالمبار، درشان و شاہگانی ءِ ردا وتی ورناہی درک و دوراں بیتہ۔ بزاں چہ مرچیگیں لس گوشتاری زبان ءَ آ زمانگانی گوشتاری زبان، گال و گالریچ، بتل و گوشتنانی حساب ءَ گیشتر سیر و ازگارتر یا کہ رشتر بیتہ۔ و اسحاق ءَ چہ سپرنامگی نبشتگانی نبیسگ ءَ ساری پہ اے ساعت و سپراں چہ گیدی و اہدی و دیمترا چہ نیم اہدی شاعری ءَ چہ ملا ابابگر کلمتی ءِ لبز امبار ءَ وتی آپدان و گونچان پر و چکار کتگاں۔ نبشتہ کاری جنگجاہ ءَ نبشتہ کار ءِ سلاہ و سنج و ہمے لبز و گالاں و بتل و گالریچاں و اسحاق چرے۔